Ya Rabbi Muhammadin wa ali Muhammad wa ajal faraja ali Muhammad Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad. Nare takbir Allahu akbar. Nare takbir Allahu akbar. Nare risalat ya Rasulullah. Nare risalat ya Rasulullah. Nare Haydari ya wal narae Haydari yaali Husainiyat zindabad Husainiyat zindabad Yazidiyat mardabad Yazidiyat mardabad Doa jahan di sain te dushman te laanat muattar kar apni zuban nu durud paak nara Allahumma salli ala ਬਾਹਰਵੀਂ ਸਰਕਾਰ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਚ ਕਬੂਲ ਹੁੰਦੋ ਫਰਮਾਵੇ
بلندوانا طلعت جو علی محمد ذات اللهم صل على محمد وآل محمد. پہلی پہلی ربائی پیش کرنا چاہ رہے ہیں جناب محمد مصطفی رسالت مال کی شان ہے. پھر بھی سلوات بھیجو والے ہماری نبی ذات اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ حیدری حیدری اساں تاج تے تخت نو کی کرنا اساں تاج تے تخت نو کی کرنا ساڈا تاج تیری نالے نے اساں تاج تے تخت نو کی کرنا ساڈا تاج تیری نالے نے اے کملی والے محبوبا تیری یاد دلے دا چین اے کملی والے محبوبا تیری یاد دلے دا چین تو حاکم ہر ایک حاکم دا یو حاکم دا کہنے تیرے نال دا سونا ایک بھی نہیں سچ کہنا قسم حسین آباد رو ایمان بڑا انمول ہوندی ایمان بڑا انمول ہوندی ایمان نو خسن نہ دی کوئی چھن کے نہ لے کوئی چوری کر کے نہ لے ایمان بڑا انمول ہوندی ایمان نو خسن نہ دینی معصوم زمین دا پہرا دینی کسے شمر تو خسن نہ دینی پنجابی بہرے بسم اللہ پنجابی الفاظ توجہ فرمیسو معصوم زمین دا پیرا دیوی کسے شمر تو کسن نہ دیوی حاکم دل دی پاک مسیح دے اندر کسے نجسن کسن نہ دیوی اکو من دیا گھڑی ساما تائیں حسنین نرسن نہ دیوی میری سین دے نام تے ایک سونی سلوات بھیجو والے اللہم صلی علی محمد و آل محمد. کیا بتاؤں میں کام زینب کا
मैं तो क्या खुद कसीदा पढ़ते हैं मेरे बारां इमाम ज़ैनब का इमाम ज़ैनब का क्या बताऊं बीबी की शान में बाबा जी का सलवात अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मद आले मुहम्मद मेरी सहन अजमत क्या है तेरे दर पर पेश करन लगा ते दसन लगा के होर जिस ले आए ते होर दी शान क्या बनी होर नू आले मोहम्मद ने इतनी इज्जत कितनी दी अल्लाह अल्लाह हा होर तुझको आया सलाम ज़ैनब का क्या बताऊं मकाम ज़ैनब का इसमें आज़म सलावत आले मोहम्मद दादे मेरी सहन की अजमत तो की मैं क्या बयान कर सकता शेर तोड़ी चोरी पान लगा सारे नबियों से कह रहा था खुदा देखा तुम सब ने काम सब ने काम ज़ैनब का क्या बताऊं मकाम ज़ैनब का बहुत सारे लोग इस जीत ते जोर लगा रहे हैं किसी तरह एक आजादार रूप दे मैं उन्होंने दसना चाह रहा चल रहा है आजाद की सोच
कोई आबाद नहीं कर सकता।
میرے مولا کربلا دی زمین نو ہٹ ہو گیا دین تجھ کو اتنا بلند کر دوں گا عرش بھی تیرے گرد گھومے گا جس کے دل میں میری ولا ہو گئے کر کے سجدہ وہ تجھ کو چومے گا تیرے قسمت ہر بی بی اپنی اپنی قربانی تیار کرے گی اج جنا دوم شدارے نے تبوت نکلنے ایک دا نام محمد ایک دا نام ہونے اتو تک میں سنے محمد چار سال دا آن پانچ سال دا ماں تیار کرنی پیئے تے رو رو گیا دیئے میرے اونو محمد ذرا ہوش سے لڑنا میرے اونو محمد ذرا ہوش سے لڑنا ماں سب کے نہ گھبرانا گرم جوش سے لڑنا ہم رکاب ہوں گھوڑے دشمن پہ نظر ہو شمشیریں چلیں ایسی اللہ کا قہر ہو آن تو حسین کے سر کا ہے صدقہ محمد میرا بیٹا اکبر کا ہے صدقہ لڑو ایسے میرا بیٹا حیران ہو زمانہ زینب نے دیا ہے دین بے نظرانہ میری سائن نصیحت کر دے گئے پتران وادی ہے کہ ایک بائی کو دوسرے بائی کی خبر ہو زبان پہ نعرہ اللہ اکبر ہو گر جائے اگر کوئی تو بھائی کو پکڑنا ہے ماں کی وصیت دین پہ مرنا ایک اور وصیت میری سائن نے کی تھی تو اشد آدم تیار کرنے پہ آدم ماں دفن تجھے کرتی مجھے کام ہے بیٹا صبح کی تیاری میری شام ہے بیٹا ابھی بازار گزر کر دربار چلوں گی منہ چون کے بیٹوں کو جنت میں ملوں گی جس لے میری سائن نے دونوں شہزادیاں نصیحت کی دونوں شہزادے رو کے ہاتھ رکھے امڑی دے قدماتے او کیتی اون نے پاک کلام ودیاں ماواں مل سن پترا کو وہ ساڈا آخر سمجھ محمد دس ملون جہنم واسل کی تے آن اٹھارہ ملون جہنم واسل کی تے جلے ملے لتے حقل دے کے آدھن ماما آئے سان لہ بیٹھے سید ٹرد آیا دوہاں شداریاں دے کول پہنچائے گل لا کے بھائن نمانی کو اورو آکھے میر عرب دا تے گواہ دا ہم بھائی وال نہ بنو پوسی چاہ بنا بار گزب
ਕਰਦਾ ਓ ਮੈਂ ਸਾਰਾ ਮਕਤਲ ਵੇਖਿਆ ਵੋ ਤੇਰਾ ਛੋਟਾ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਕੋਲ ਮੇਂਡੇ ਮੇਕੋ ਰੱਜ ਕੇ ਮੂਹ ਟਿਕਾ